تحریک تحفظ آئین ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءَ چہ ڈن فیصلہ کنگی ایں، گڑا اسمبلی فارغ کنگ بہ باں۔ پاکستان ءَ آئین ءِ بستار ہلاس کنگ بوتگ۔ محمود اچکزئی ءَ گوشتگ، ملک ہلائینگ ءِ ایوک ءَ گیشی گیوار ایشانی کہ آئین وتی سرا لاگو کنگ بہ بیت۔ ویژنری گروپ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ وش نیوز ءِ مراگش بزان ءَ یک خصوصی انٹرویو ءَ تران کتگ ءُ گوشتگ، ہستی گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ 10 جنوری گوادر ءَ چہ مسقط بندات بوگا انت۔ اے جوانیں گپے، بلے ایشی ءَ چہ مکران ءَ ہاس گوادر ءَ چہ عمان ءُ ایدگہ خلیجی ملکاں انٹرنیشنل فلائٹ شتگ ءُ اتکگاں۔ کلات ءِ کوہانی سرا برپ گواری ءُ ہور ءَ پد ساعتی ترندی یک شلا برجاہ انت۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ گیس سرجم ءَ بیگواہ انت، چہ ایشی ءِ سبب ءَ ترندیں ساعتی ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ کلدار ءَ ساعتی ءِ زور گیش بوگ ءَ گوں لنڈا بازاراں گرمیں گد ءُ کوٹ ءِ زورگ ءِ واستہ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ گران نیادی سبب ءَ مہلوک نوکیں چیز زرت نہ کنت، پمیشکا کلدار شہر ءِ بازیں لنڈا بازار پچ کنگ بوتگ انت۔ کوہنیں کوٹ، گد ءُ بوٹ بہا بوگا انت، بلے لنڈا بازار ءَ ہم چیزانی نیاد آزمان ءَ سر انت۔ کوئٹہ شہر ءَ ککڑ ءِ گوشت ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ سیرے 450 بہا بوؤکیں گوشت 750 ءَ سر انت۔ نوں ککڑ ءِ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ بیگواہ عمران بلوچ ءِ کہول ءَ آئی ءِ بازیاب نہ کنگ ءِ ہلاپ جیونی ءِ مزن دگ ءِ سرا نندانک جتگ۔ دگ ہر وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ دگ بند بوگ ءِ سبب ءَ جیونی، پیشکان ءُ گوادر ءِ نیام ءَ ٹریفک ءِ روانی معطل انت۔ کہول ءِ گوشگ انت، گوستگیں روچ ءَ فورس ءَ پانوان ءِ دمگ ءَ چہ 10 ورنا چست کتگ۔ مردمانی چست کنگ ءِ ہلاپ دمگ ءِ مردماں دگ بند کتگ۔ فورس ءَ ہمودا پدمنتگیں دمگانی واستہ جوڑ کتگیں واٹر سپلائی اسکیم ءِ پائپ لائن پرشت پروش انت۔ مہلوک پہ آپ ءَ تلوسگاں، آپ ءِ تنگی انت۔ مہلوک آپ بہا زورگ ءُ کارمرز کنگ ءَ لاچار انت۔ واٹر سپلائی ءِ واستہ اتکگیں چار موٹر انگت ءَ جنگ نہ بوتگاں۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ فوجی آمید گسانی کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ جسٹس جمال خان مندوخیل ءَ ریمارک داتگ ءُ گوشتگ، آئین ءَ واک ءُ اختیارانی بہر ءُ بانگ پدر انت۔ آئین ءَ نبشتہ انت کہ ایگزیکٹو عدلیہ ءِ کرد ءَ ادا کت نہ کنت۔ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ جسٹس جمال خان مندوخیل ءِ سروکی ءَ ہپت باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، بنجاہی وزارت ءُ ادارہاں 1,50,000 پوسٹ ہلاس کنگ بوتگاں۔ بنجاہی وزارت ءُ ادارہاں اے ہالیگیں پوسٹانی سرا بھرتی نہ کتگ، ایشانی تہا 60 درسد پوسٹ ہلاس کنگ بوتگاں۔ نوں اے پوسٹانی سرا بھرتی کنگ نہ بیت۔ کوشش کنگا انت سرکاری ہرچ ءُ درچ ہلاس کنگ بہ باں۔ مزن وزیر شہباز شریف ءَ بنجاہی سرکار ءِ ای آفیس ءِ سرا عمل درآمد نہ بوگ ءِ درگت ءَ برانزشانی درشان کتگ۔ مزن وزیر ءِ یکشلا کڈنی ءَ ابید بنجاہی وزارت ءُ ڈویژن ءِ دلچسپی نہ زورگ ءِ سبب ءَ ای آفیس ءِ فرمانانی سرا تعمل نہ بوتگ۔ مزن وزیر ءَ بنجاہی سرکار ءِ ای آفیس ءِ سرا عمل درآمد نہ بوگ ءِ سرا برانزشانی درشان کتگ ءُ گوشتگ، وزارتاں مابین نمدی ءُ کتابت ءِ واستہ ای آفیس ءِ کارمرز الم قرار داتگ۔ پی ٹی I راہشون عمر ایوب ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءَ گوں گند ءُ نند ءَ پد گپ ءُ تران ءِ واستہ نشست بیت۔ بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند ءِ واستہ اسپیکر قومی اسمبلی ایاز صادق ءَ گوں رابطہ کتگ، آئی ءَ گند ءُ نند ءِ بابت ءَ ہچ پسہ نہ داتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ گوں مذاکرات مثبت نیمگ ءَ روگ ءَ انت۔ 2025 سیاسی محکمی ءِ سال بیت۔ انٹرنیٹ ءِ رفتار ءَ گہتری آیگ ءَ انت۔ دنیا ءِ ارزانیں انٹرنیٹ مئے ملک ءَ کارمرز بیت۔ دنیا ءِ ہچ ملک ءَ ارزانیں انٹرنیٹ پیکجز نہ باں، ہما کہ پاکستان ءَ باں۔ لیگ ءِ انعقاد ءِ سرا منتظمین ءَ مراد بات پیش کناں۔ منگو پیر گریب آباد لوگ ءَ آپ ءِ زیر زمین ٹنکی ءَ 5 سالی چکے کپتگ بیران بوتگ۔ تفصیلات ءِ ردا چک ءِ لاش ایدھی ایمبولینس ءِ وسیلہ ءَ نادراہجاہ ءَ سر کنگ بوتگ۔ 5 سالی محمد ہادی ولد عبدالرزاق ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءِ حال رسگ ءَ پد پولیس ہم ویل جاہ ءَ سر بوتگ، شواہد یکجاہ کتگ اَنت۔ سانگڑ ءِ بازیں دمگاں زمینانی سورگ بوگ ءِ سبب ءَ زمینداراں مزنیں کساسے ءَ تاوان بوگ ءَ اَنت۔ زمین بنجر جوڑ بوتگ اَنت۔ زمینانی سورگ ءَ چہ رکگ ءِ ہاترا مزنیں زرے ہرچ کنگ ءُ ٹیوب ویل جنگ بوتگ، بلے درست کرپشن کنگ بوتگ اَنت۔ اے درگت ءَ ضلع سانگڑ ءَ 2000 گیش ملازمین دارگ بوتگ، بلے درست چہ ڈیوٹی ءَ بیگواہ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، یو اے ای ءِ صدر ءَ 2 ارب ڈالر ءِ وام ءِ ادائیگی رول اوور کتگ۔ اسلام آباد ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ تران کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اماراتی صدر ءَ گوں گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءِ مضبوطی ءُ سرمایہ کاری ءِ درگت ءَ گپ بوتگ۔ شیخ زاید النہیان ءَ کمک ءِ یقین دہانی کنائینتگ۔ شہباز شریف ءَ گوشتگ، صدر یو اے ای ءَ جنوری ءَ 2 ارب ڈالر ادائیگی ءَ توسیع کتگ۔ سپریم کورٹ ءَ سویلینز ءِ فوجی آمیدگس ءَ ٹرائل ءِ کیس ءَ آمیدگس ءَ گوشتگ، ایوک ءَ چوکی ڈن ءَ اوشتگ ءَ چہ شہری مجرم نہ بیت۔ اگاں شہری آرمی ایکٹ ءِ در جرم ءِ مرتکب بیت، گڑا آئی ٹرائل بیت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ سویلینز ءِ فوجی آمیدگس ءَ ٹرائل ءِ فیصلہ ءِ ہلاپ اپیل ءِ سرا سماعت کتگ۔ جسٹس جمال مندوخیل ءَ جست کتگ، چے وزارت دفاع ایگزیکٹو ادارہ اِنت؟ ایشی ءِ سرا وکیل وزارت دفاع ءَ گوشتگ کہ افواج پاکستان ءِ مردم ہم اے ملک ءِ شہری اَنت۔ پدا جسٹس مندوخیل ءَ گوشتگ، جست ایش اِنت کہ فوج ءِ مردماں بنکی حق ءَ چہ چوں زبہر کنگ بیت؟ ضلع کرم ءَ جاور نگیگ بوگ ءِ سبب ءَ اثرمندیں دمگاں ورد ءُ وراک ءُ دوا ءُ درمان ءِ قلت ودی بوتگ۔ تفصیلات ءِ ردا راہ پچ نہ بوگ ءِ سبب ءَ ضلع کرم ءِ ہاترا سیمی روچ ءَ ہم کمکی سامان روانہ نہ بوتگ۔ ضلع انتظامیہ کرم ءِ ردا اپیکس کمیٹی ءُ صوبائی سرکار ءِ فیصلہانی سرا ہر صورت عمل درآمد یقینی جوڑ کنگ بیت۔ پارا چنار پریس کلب ءِ ڈن ءَ نندان ءَ دگ بند کنوکانی سرا ہم مقدمہ درج کنگ بوتگ۔ بنجاہی دارالحکومت اسلام آباد ءَ موٹروے ایم 14 ءِ سرا بس چپ بوتگ۔ آئی ءِ ہاترا ءَ دو مردم بیران، چشکہ ہپت ٹپی بوتگ۔ کیبل کار موٹروے پولیس ءِ ردا اسلام آباد ءَ موٹروے ایم 14 ءِ سرا عیسیٰ خیل ءِ نزیک ءَ بس چپ بوتگ۔ ویل ءَ بیران بیوکیں مردمانی لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔